بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ٻدھ دی ݙیہاڑ ہے، 11 تاریخ ہے ذی القعدہ شریف دی، 29 تاریخ ہے اپریل دی، 16 تاریخ ہے وساخ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے میرے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ میں گزارش کرݨ پیاں کہ اڄ دی اگر میری ویڈیو تساں نہ ݙٹھی تے ݙٹھا کجھ نہیں پئے۔ میں خاصی محنت کرینداں، میݙا ہݨ پروگرام اے ہے کہ تہاکوں سجاڳ کراں، تہاکوں آگاہی ݙیواں۔ مطلب، اے خبراں ٻہوں تھی ڳئن، مسئلے ݙسݨ کوئی یا کائے نہیں، مسئلے دا حل ݙسݨ میرا خیال ہے ضروری ہے۔ ہݨ میں ہیندے اتے کجھ کم کریساں، فیڈ بیک تساں ݙیسو کمنٹس دی صورت ہے کہ اے ٹھیک ہے سلسلہ ہے، کوئی ہوسی ڳالھ ضروری تاں وہی تہاکوں ݙس گھندا رہساں۔ میں ہک شعر ہے مولانا ظفر علی خان دا، ٻہوں لوگ ایکوں حضرت علامہ اقبال رحمۃ اللہ علیہ دا شعر سمجھدن، خدا نے آج تک اس قوم کی حالت نہیں بدلی، نہ ہو جس کو خیال آپ اپنی حالت کے بدلنے کا۔ دراصل اے سورہ الرعد دی آیت نمبر 11 ہے، اے اوندا شعری دے وچ ترجمہ ہے۔ خداوند پاک نے اوں قوم دی حالت کݙہیں نہیں بدلی، جینکوں اپݨی حالت بدلݨ دا آپ خیال نہ ہووے۔ اڄ اے ݙیکھسوں کہ اساں اوہا قوم تے نہیں بݨ ڳئے۔ ٻہوں سارے مثالاں ہن، ٻہوں سارے لطیفے ہن۔ او جیویں آہدن نا، پل دے اتے ٹیکس لڳا تے ٹیکس نال کھلے رکھ ݙتے ہن تے پچھے عوام اے مطالبہ کھڑی کریندی ہے کہ کھلے مارݨ والے ودھا ݙیو، اساکوں دیر لڳ ویندی ہے۔ اساں واقعی اوہو جیہی قوم بݨ ڳئے۔ ݙینہہ سارا فیس بک دے اتے جھیڑا ہے، سوشل میڈیا دے اتے جھیڑا ہے۔ میں عمران خان دے بارے الیساں، عمران خان والے زرداری نواز شریف کوں غلط آکھسن۔ دراصل ڳالھ اے ہے کہ اے سارے جیڑھے ہن نا ذمہ دار ہن، اے اساݙے انہیں حالات تھیوݨ دے۔ کھلا دل کرݨا پوسی، اپݨا اپݨا ڈاکو کوں تحفظ نہیں ݙیوݨا۔ میں یقین نال آہداں کہ اے لوگ جیڑھے ویلے کلھے تھی تے ٻاہندے ہوسن نا، اساݙیاں اے ڳالھیں ݙیکھ کے سݨ کے کھلدے ہوسن ساݙے اتے کہ ݙیکھ یار، اے کتنی بھولے لوگ ہن، اساݙا دفاع ٻیٹھے کریندن۔ نواز شریف والے آہدن نواز شریف جیہاں لیڈر کوئی کائنی۔ آصف علی زرداری والے آہدن آصف زرداری سب تے بھاری۔ یا عمران خان والے بس لیڈر ہے تے ہک کپتان ہے۔ لیکن اساݙا اے حال آخر کائیں کیتے، اساݙا حال اے تھیا کیویں وے؟ اساں ایں پہلو دے اتے کݙاہیں نہیں سوچا کہ ایں حالت دے اساں آپ ذمہ دار ہوں۔ میں تہاکوں ݙساواں کہ کوئی ایسی چیز نہیں جیندا نعم البدل اللہ تبارک و تعالیٰ نے نہ بݨایا ہووے۔ مرغی اساکوں ݙیندے نے، فارمی مرغی، سویرے جو ویندوں گھنݨ 100 روپیہ ریٹ ودھیا کھڑا ہوندے۔ اساں فیس بک تے آن کے پوسٹاں کرݨ شروع کر ݙیندوں، اے ظلم ہے، اے زیادتی ہے، ککڑ ای مہانگی ہے۔ اچھا، اللہ تبارک و تعالیٰ نے تہاکوں متبادل کائنی ݙتا ایں مرغی دا؟ اینکوں اگر نہ کھاؤ چار ݙینہوار تاں تہاکوں کیا تھی ویسی بھائی جان؟ ݙوجھی ڳالھ اے، موبائل فون دا استعمال کرن، او ہک پیکج اڄ لوائے ہوئے 520 روپے دا، ولا ہفتے دے بعد جو مکے ولا لواوݨ ڳئے، او تھیا کھڑا 600 روپے دا۔ 80 روپیہ انہیں اضافہ کر ݙتے، اساں پیکج لوا کے ولا گھر ولے آیوں۔ حکومت اساݙے ٹیلی فون ݙو ݙو ترے ترے ݙینہہ بند کیتی پئی رہندی ہے، چوکھیاں فوتیاں تھی ڳئن ٹیلی فون نہ چلݨ نال۔ تھئے کوئی اساکوں کوئی ایشو تھئے؟ گزر ویندی ہے۔ تساں روڈ بند کرو، روڈ بند تھیوݨ دے نال لوکاں کوں تکلیف پہنچاؤ، تساں بجلی دے بل نہ ݙیو سئیں۔ اس قسم دی صلاح میں تہاکوں کائنی ݙیندا۔ میں اڄ تہاکوں کجھ حقیقت دے اتے ڳالھیں کریساں۔ میں پچھدا پیا ہامی اے آئی کولو، آرٹیفیشل انٹیلیجنس کولو، کہ یار بجلی دا بل اساکوں ہوندے، اوندے وچ جنرل سیل ٹیکس لڳا کھڑا ہوندے۔ سیل ٹیکس سمجھدے ہو کیا ہوندے؟ کہیں چیز کوں ویچݨ دے اتے حکومت کوں کوئی ٹیکس ݙیو، سیلز ٹیکس ہوندے۔ جبکہ اساں تے بجلی گھندے پیوں واپڈا کولو، اساݙے اتے کیدا سیل ٹیکس ہے؟ یقین کریسو، اے آئی آکھیے اے صرف دھوکا ہے، اے صرف ایویں مطلب ہے لوکیں کوں لٹݨ والی ڳالھ ہے۔ قانون، اخلاقیات ایں چیز دی اجازت کائنی ݙیندے کہ ہک صارف ہک چیز کوں خرید کریندا پئے، تساں ٹیکس ہی ہوندے اتے لیندے پیو۔ ٻیا ہوندے انکم ٹیکس۔ انکم ٹیکس سمجھدے ہو کیا ہوندے؟ انکم آہدن آمدنی کوں، آمدنی دے اتے حصہ گھندی ہے حکومت تساں کنے۔ اچھا، کوئی چیز ہے نا، ہک کاروباری ادارہ ہے، او اپݨا کاروبار کریندا پئے، اوندے چوں اونکوں تھیندے منافع، مثال ہے لکھ روپیہ، حکومت آکھیے 18% جیڑھا ہے او ساکوں ݙیسیں۔ او کیا کریندے؟ او ٹیکس سدھا آخری خریدار دے اتے رکھ ݙیندے۔ اوندی ہک چیز لاتھی نا، اوں آکھیے بابا میݙے اتے حکومت ٹیکس لا ݙتے، لہذا او ٹیکس ملا کے رہی تے ہݨ ایندی قیمت اتنا پئی بݨدی ہے وے۔ جیڑھا گھنݨ والا ہے، او اونکوں بھریسی ٹیکس کوں۔ جبکہ اونکوں تاں کوئی انکم کائنی آندی پئی۔ اوں تاں ہک چیز گھدی ہے، اوندے پیسے ادا کیتن، انکم ہئی تہاݙے لکھ روپے دا جیڑھا منافع تھئے، اوندے وچوں تساں اونکوں حصہ ݙیوݨا ہا۔ پڑھو نا کہیں ویلے انہیں چیزیں کوں، تہاݙے اتے راز کھلن۔ صرف اے تھرڈ ورلڈ دیاں جیڑھیاں حکومتاں ہن نا، او صرف ٹیکس گھنݨ دا جیڑھا ہے نا، بہانہ بݨا کے نہیں، آخری کنزیومر دے اتے پا ݙیندن۔ ایندی وجہ کیا ہے؟ ایندی وجہ اے ہے کہ اساں سوال کرݨ چھوڑ ݙتے، اساں احتجاج کرݨ چھوڑ ݙتے، اساں الاوݨ چھوڑ ݙتے۔ میں تہاکوں واحد مثال ݙینا، ایں تقریباً ماضی قریب دی ڳالھ ہے، آزاد کشمیر دے لوگ اٹھے اپݨے حق دے واسطے، او یونٹ بجلی دا کیویں کروا ڳئن؟ تساں کیوں گھندے کھڑو 50 روپے، 60 روپے یونٹ؟ تساں اٹھے نہیں وے۔ اچھا، میں اس قسم دے وائلیشن والے احتجاج دے تہاکوں سبق نہیں کھڑا ݙیندا، بالکل نہ کرو۔ ایسا کم ݙسیندا پیاں جیڑھا تھی سڳدے تساں کنوں بآسانی۔ او اے ہے، پاکستان دے وچ بجلی دے جیڑھے صارف ہن، انہیں دی تعداد ہے 3 کروڑ تے 90 لکھ۔ 3 کروڑ تے 90 لکھ دے وچوں 90 لکھ بندہ درخواست چا ݙیوے واپڈا کوں کہ ساݙے میٹر لہا ونڄو، اساں تہاݙی بجلی توں تھک پیوں۔ یقین کرو، پاکستان دے وچ ایسے جھڳے وی پئن تھئے جنہیں دے گھر حالی تک بجلی کائنی پہنچی۔ کوئی بجلی نہ ہووݨ دی وجہ فوتگی سݨی ہے وے؟ کچھ نہیں تھیندا۔ تساں، اللہ تبارک و تعالیٰ نے تہاکوں متبادل سولر ٹیکنالوجی دے سلسلے ݙتے۔ ہک ݙو پلیٹاں گھنو، ہک چھوٹی جئی بیٹری گھنو، ہک پکھا رات دا چلاؤ، ہک بلب سوجھلے واسطے ٻالو۔ ݙینہہ دا تاں اونویں عیش ہی عیش ہے تہاکوں۔ تھوڑا جیہاں پیسہ انویسٹ کرو، اپݨے گھر دے وچ جیڑھے بجلی دے بل بھرے ہوئے، ہک بل چا کرئیں اوندے اتے جمع کرو، سال دے وچ بل واپڈا کوں چوکھا ݙتے وے۔ اور ایہی میں دعوے نال آہدا کھڑاں، لوڈ شیڈنگ کوں روندے تھیوے، اگر بجلی مسلسل ہووے پئی تساں کنے تاں تساں بل نہیں بھر سڳدے۔ ہک 90 لکھ جیلے اپلیکیشن ویسی نا واپڈا کوں کہ بابا اساں تہاݙے میٹر نہیں سے لویندے، آؤ اپݨے میٹر پٹ ونڄو۔ بل ہی بے شک بھر ݙیو انہیں کوں، بل نہ روکو حکومت دے۔ اڳوں تے انہیں کوں آکھو ساݙی بس ہے۔ میں یقین نال آہداں، صرف تہاݙے اے درخواستاں جیلے 90 لکھ ویسن نا، ایویں اکھیں ٻاہر نکل آسن، اکھیں، بھلی کیا تھی ڳئے۔ اچھا، ریاستی قوانین دے وچ اے ہے کہ تساں ریاست دی عوام دی نبض پڑھو کہ اگر او افورڈ کر سڳدن، اگر او آہدن کہ اضافہ ایں چیز دے وچ کرو تاں تساں کر سڳدو۔ رولز اینڈ ریگولیشن دنیا دے وچ ایہو لاگو تھیندے۔ نیپرا جیڑھے ویلے سمری بھیجیندے وزیر اعظم کوں، وزیر اعظم دستخط کر ݙیندے۔ تساں کݙاہیں سݨیا ہووے، انہیں عوام کنے پچھا ہووے، بابا اساں بجلی دے وچ 2 روپے، 3 روپے یونٹ ودھیندے پیوں، تساں راضی ہیوے ایں ڳالھ دے اتے؟ کݙاہیں کہیں کنے پچھا ہونا؟ انہیں دے وچ کانسیپٹ کیا ہے؟ جیڑھی چیز نیپرا نے اضافہ کرݨا ہے، بجلی دے ایویں سمجھو نرخ وچ اضافہ کرݨا ہے، یا 300 میٹر رینٹ تہاݙے اتے لا ݙتے نے، فکس چارجز لا ݙتے نے، اے ٹیکس، ادر ٹیکس لڳے کھڑن تہاݙے اتے، تساں کہیں نے پچھا؟ انہیں اصول اے بݨایا ہویا ہے کہ جیڑھے ایم پی اے، ایم این اے ہن، سینیٹر ہن، انہیں کوں تہاݙا نمائندہ تصور کیتا ڳئے۔ ہݨ مثال ہے میݙے حلقے دا ایم این اے سردار عمار احمد خان لغاری، او پورے حلقے دی عوام دی رائے سمجھا ویندے عمار احمد خان لغاری۔ مزے دی ڳالھ ہے، انہیں کنے کائنی پچھدے۔ بس ہک کانسیپٹ بݨ ڳئے کہ یار نیپرا تے میکوں نہیں وارا کھاندا، ایں ریٹ they اتے بجلی the rate ودھاؤ۔ اچھا، جیڑھے ہݨ حکومتی ارکان ہن، او ہوون صوبائی اسمبلی دے یا ہوون قومی اسمبلی دے، نہ کر سڳدن۔ وزیر اعظم سائن کر ݙتے سی، بس ٹھیک ہے، نہ کھاندا ہوسی وارے یا کرݨا ہوسی بابا۔ اساں دماغی طور دے اتے انہیں چیزاں کوں برداشت کرݨ دے ہݨ قائل تھی ڳیوں، اساں سوال کرݨ چھوڑ ݙتے۔ میں تاں کہ ایندا واحد حل ایہو ہے کہ ہک 90 لکھ بندہ ونڄ کے درخواست ݙیوے، ادا اے میٹر پٹ ونڄو، اساں کہیں سے گھندے بجلی تہاݙی۔ میٹر کٹواؤ ہی نہ، اے کٹیسن ہی نہ۔ یار، اے ایہو جیڑھا میٹر تہاکوں ݙیندن، 14، 15 ہزار روپے ہݨ ایندی فیس بݨا ݙتی، نہیں تاں ایہو مل بݨدا ہے۔ اچھا، ہݨ اے لاک ڈاؤن لایا نے اپݨا کرونا دے دور دے وچ، موٹر سائیکل تے نہ چڑھو، سفر غیر ضروری نہ کرو۔ اساکوں دڳا ݙکھلایا نے، فوجی وغیرہ آن کھڑے ہن، پولیس ہوندی ہے پئی ہر جاہ دے اتے، اساں گھروں نہ ہاسے نکلدے۔ کم کار تھیندے رہ ڳئے، دنیا چلدی رہ ڳئی ہے۔ میں اے پچھدا پیا ہم اے آئی کولوں کہ اساں اگر ہک ݙیہاڑے موٹر سائیکل دا تیل نہ گھنوں، اساں ہک ݙیہاڑے کار جیپ دا تیل نہ گھنوں، تاں حکومت کوں ٹیکسز یا لیوی دی مد دے وچ چوکھا ترڑا ہوسی۔ حیرت انگیز ڳالھ اوں ݙسی ہے کہ 3.4 کروڑ روپے روزانہ دا جیڑھا ہے نا خسارہ آندے حکومت کوں۔ میں آہدا اے چیزاں سمبالیکلی ہونجن، ٹھیک، میں اے نہیں آہدا کھڑا کہ تساں مستقل گزارا کرو اپݨی سواری دے بغیر۔ اے ہک میسج ویسی گورنمنٹ کوں کہ بابا عوام ہݨ تنگ تھی ڳئی، اے مہنگا تیل پٹرول جیڑھا تساں قہر سٹیندے ویندو، عوام نہیں برداشت کریندی، ݙٹھے وے انہیں گھنݨ چھوڑ ݙتے۔ اساں ہک ݙینہہ دے وچ کݙاہیں نہ آوسوں ویسوں یا موٹر سائیکل دی ڈراں ڈراں نہ سݨسوں، اساکوں کیا تھی ویسی؟ اگر ہک ہفتہ کوڑی گھٹی کر تے انہیں چیزاں کوں نہ چڑھو، انہاں دے وچ تیل استعمال نہ کرو، 18 ارب روپے حکومت کوں کھلا لڳسی۔ نہیں کرݨا۔ میں تہاکوں ایسا ایہو عمل نہیں کھڑا ݙسیندا جیڑھا کہیں کوں تکلیف پہنچاوے۔ تہاݙا اپݨا موٹر سائیکل، اینوں تے نوے چڑھدے، ایندے تیل نوے پوایا، کہیں دا کیا نقصان ہے؟ لیکن اوندے اثرات کیا تھیسن، او تساں بخوبی ہݨ سمجھ سڳدو۔ ہݨ ایں ڳالھ دے اتے آ ونڄو کہ ݙو ݙو ترے ترے ݙینہہ مخصوص حالات دے وچ حکومت تہاݙے ٹیلی فون سروسز بند کر ݙیندی ہے نا، کیا تھی ویندے ساݙے اتے؟ کجھ نہیں تھیندا۔ میں جیویں ݙسیا، اڄ پیکج ونڄ کرواؤ، 520 روپے دا ہوندے، او ہفتے دا کروا آیو، ولا جو مکسی دکاندار کنے ویسو، آکھسی ادا 600 روپے دا ہے۔ تساں رڑو پٹو، آکھو میں پچھلے ہفتے کروا ڳیا، 520 روپے دا ہوندا، اڄ کیوں 600 دا ہے؟ او کمپنی کوں پتہ۔ ایویں کریندن، ساݙے نال نہیں پئے کریندے۔ اچھا، ہک 5 روپے the package تھیندے ہک ݙینہوار دا واٹس ایپ دا۔ تساں اگر ݙاڈھے مجبور ہو، اوہو سارے چا کرواؤ، اے پیکج شیکج نہ گھنو، تاں تہاݙا گزارا میرے خیال ہے چل نہ ویسی۔ یا میسج ملدن، وہی ایویں 4-5 روپے دے وچ تہاݙے ترائے ݙینہہ میرے خیال ہے گزر سڳدن۔ ٹیکسٹ میسج کرو۔ ہاں، اے آکھیا ونڄ سڳدے کہ ہر بندہ نہیں کر سڳدا۔ جنہیں لوکیں کنے ٹیلی فون کائے نہیں، وہی دنیا دے کاروبار کم کار کریندے ودن یا نہیں ودے کریندے۔ میں اے جیڑھے ویلے اے آئی کنوں پچھے کہ اساں اگر ہک ݙینہوار ٹیلی فون the balance نہیں سے گھندے یا اوکوں یوز نہیں سے کریندے، تے اے کمپنیاں تھی ڳیاں یا حکومت تھی ڳئی، ٹیکسز دی مد دے وچ انہیں کوں چوکھا مطلب اے ڈانگ لڳدی ہے۔ تساں سݨ تے حیران تھیسو۔ ہک ݙینہہ دے وچ کمپنی کوں جیڑھا تراڑا لڳ سڳدے، او ہے 80 کروڑ کنوں 1 ارب روپے دا۔ تساں آپ چیک کر سڳدو ونڄ کے، اے آئی کنے پچھا ہے کہ اساں ہک ݙینہوار موبائل فون the balance نہ گھنوں تے کمپنیاں کوں کتنی گھاٹا ہوسی؟ 80 کروڑ کنے 1 ارب روپے دا گھاٹا۔ ولا حکومت ہے جیڑھی، حکومت ہوں بیلنس وکݨ دے اتے کمپنی کنوں یا تساں کنوں براہ راست بیلنس کٹیندی ہے، ٹیکس گھندی ہے۔ اے 30 کروڑ حکومت کوں ٹیکس the گھاٹا آ سڳدے۔ ہݨ سمجھ آئے ہو شعر کہ خدا نے آج تک اس قوم کی حالت نہیں بدلی، نہ ہو جس کو خیال آپ اپنی حالت کے بدلنے کا۔ اساں ادا رہ کن سے سڳدے۔ اگر کوئی چیز مہنگی تھئی ہے، اساں منہ کوڑا کݙہیں کائنی کیتا۔ اساں پراݨے جوان ہوں، اساں 25، 27 روپے پٹرول لیٹر ہی گھدے۔ اساں ہوں ویلے سوچیندے ہاسے، جیڑھے ویلے پٹرول پنج ݙاہ مہانگا تھی ویا، بھئی لوگیں دی قوت خرید جیڑھی ہے، او میکسیمم 100 روپے تک ہے۔ جیڑھے جیڑھے پٹرول 100 روپے تھیندا پیا نا، موٹر سائیکل کائنا ہوسن روڈیں دے اتے۔ یقین کرو، 400 کنے ٹپ ڳیا پٹرول۔ روڈیں دے اتے ونڄو ہا، شہریں دے وچ ونڄو ہا، تساں ٹریفک جام ݙیکھ سڳدے ہاوے۔ اڄ ہی کہیں قل خوانی دے اتے، کہیں شادی دے اتے تساں گاݙیاں ݙیکھو، تساں موٹر سائیکل ݙیکھو، تساں حیران تھی ویسو۔ جیویں روڈ دے اتے کراس کرݨ دے واسطے 5 منٹ کھڑنا پوندا، اڄ ہی اونویں 5 منٹ کھڑنا پوندا ہے۔ کوئی کمی کائنی کہیں چیز دے وچ۔ ایندا کیا مطلب ہے؟ ایندا مطلب ایہو ہے کہ اساں ہر ظلم جیڑھا ساݙے اتے روا رکھیا ویندا پئے، اونکوں برداشت کرݨ تے سہݨ دے عادی تھی ڳیوں۔ اساݙا اپݨا روح کائنی، اساں ایں چوں نکلوں۔ ہݨ میں تہاکوں اے ݙو ترے جیڑھیاں ڳالھیں ݙسیاں، ایندے وچ کہیں کوں کوئی تکلیف کائنی، ایندے وچ کوئی لا بریک نہیں پیا تھیندا۔ صرف اپݨا ضبط ݙکھالݨے، صرف اپݨا سٹیمنا ݙکھالݨے، انہیں چیزیں کنوں گریز کر کرائیں۔ لیکن شاید اے اساں کنے کم تھیسی کائنا۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں خوش رکھے، شاد رکھے۔ ویڈیو دے متعلق رائے ضرور ݙیسو، کمنٹ دا اظہار ضرور کریسو۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، وسدے رہو۔ تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔